اللہ، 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 اللہ۔ اللہ اپݨے نال آوݨ دی توفیق ݙیوے۔ میں دعا منگدا فقیرو تہاݙے واسطے، تساں میں گناہگار واسطے، قدم جو چاؤں قدم قدم تے ہووے اللہ، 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 اللہ۔ خیر جی، دعا کرے نا، اللہ تہاکوں ݙکھیں کولوں بچاوے۔ اللہ سئیں بیماریں کولوں بچاوے۔ شالا سکھی رہو تساں تہاݙی اولاد۔ لیکن بیماری زندگی دا حصہ ہے۔ اللہ نہ کرے کوئی بندہ بیمار تھی ونڄے، ونڄے کہیں قابل حکیم کولوں، حکیم اور ڈاکٹر اونکوں ہک دوائی ݙیندن کھاوݨ واسطے، اے کھاوݨی ہے۔ توجہ کریسو۔ ول نال کجھ پرہیزاں ݙسیندن۔ اے دوا کھاوݨی ہے، ٹھڈا پاݨی نہیں پیوݨا۔ اے دوا کھاوݨی ہے، مکھݨ نہیں کھاوݨا۔ اے دوا کھاوݨی ہے، پکوڑے نہیں کھاوݨے۔ اے دوا کھاوݨی ہے، مکھی روٹی نہیں کھاوݨی۔ حکیم آہدے، اگر ایویں کیتو شفا تھی پوسی۔ ہݨ اللہ نے ایں مقام تے ساکوں دل دے سکون دا نسخہ ݙسے۔ اڳوں تے ونڄ کے قرآن کریم نے ہک ٻی جاہ دے اتے کجھ حفاظتی تدابیر ݙسن کہ اگر دل دا اطمینان چاہنی، کرݨ دی شے تاں ہے ذکر، لیکن چند چیزاں ہن جنہیں کولوں پرہیز ضروری ہے، جنہیں کولوں بچݨا ضروری ہے۔ توں سبحان اللہ آکھ، میں قرآن پڑھاں۔ پروردگار عالم دے جلیل القدر پیغمبر اور میرے مدنی کریم دے جد امجد حضرت ابراہیم علیہ السلام۔ کون؟ جناب خلیل، میرے سائیں دا ݙاݙا۔ خود حضور فرمیندن، ان اللہ اصطفیٰ من ولد ابراہیم اسماعیل، واصطفیٰ من ولد اسماعیل کنانہ، واصطفیٰ من کنانۃ قریش، واصطفیٰ من قریش بنی ہاشم، واصطفانی من بنی ہاشم، فلم ازل خیارا من خیار۔ حضرت آہدن، اللہ نے ابراہیم دی اولاد وچوں اسماعیل کوں چݨ گھدے، اسماعیل دی اولاد وچوں کنانہ، بنی کنانہ کوں چݨ گھدے، بنی کنانہ وچوں قریش کوں چݨ گھدے، قریش وچوں قبیلہ بنی ہاشم کوں چݨ گھدے، قبیلہ بنی ہاشم وچوں میں محمد کریم کوں چݨ گھدے۔ ہک واری ذوق نال آکھو سبحان اللہ تے میں ڳالھ کراں۔ میرا سوہݨا فرمیندے، فلم ازل خیارا من خیار، ہر دور دے اندر اللہ نے میکوں چنڳے کولوں چنڳے گھر دے اندر پیدا کیتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ حضرت وݙے ݙاݙا ابراہیم سئیں ہک وار ٻیٹھن تے آہدن، رب ارنی کیف تحیی الموتیٰ۔ اللہ سئیاں، میکوں ݙکھا مردیں کوں کیویں زندہ کریسیں۔ رحمت کولوں جواب آندے، اولم تؤمن، میرا پیغمبر، تیݙا ایمان نہیں کہ میں مارݨ دے بعد زندہ کریساں؟ آہدے، بلیٰ اللہ، اے تاں میرا ایمان ہے۔ عرض کریندن، بلیٰ اللہ، اے تاں میرا ایمان ہے، توں مردیں کوں زندہ کریسیں، لیکن ولکن لیطمئن قلبی، شنیدہ کی بود مانند دیدہ۔ اللہ سئیاں، میں اکھیں نال ݙیکھݨا چاہناں، کیویں مردے زندہ کریسیں۔ فرمایا، فخذ اربعۃ من الطیر، میرا پیغمبر، چار پکھی پکڑ۔ بقول پیران پیر شاہ عبدالقادر جیلانی، محبوب سبحانی، قطب ربانی، فیض یزدانی، وݙے پیر فرمیندن، حضرت ابراہیم نے چار پکھی پکڑن، توجہ میری طرف۔ نمبر 1 مور، نمبر 2 کوا، نمبر 3 مرغا، نمبر 4 کبوتر۔ فرمیندے انہیں کوں اپݨا ہیلا کر۔ اللہ سئیاں ہیلا کر گھدم۔ فرمیندے اینکوں ذبح کر۔ اللہ سئیاں ذبح تھی ڳئے۔ فرمایا انہیں دے گوشت دا قیمہ بݨا۔ اللہ سئیاں بݨ ڳئے قیمہ۔ فرمایا سر اپݨے پاسے چا ٻہہ، ربا گھدی ٻیٹھاں اپݨے کولوں۔ فرمایا ایویں کر، انہیں دے گوشت دے ٹکڑے، حصے، ایہو قیمہ مختلف مقامات تے پہاڑیں تے رکھ۔ اللہ سئیاں رکھ گھدم۔ ݙیکھو بھائی، اللہ سئیاں میں رکھ گھدے۔ فرمایا ہݨ کیا کراں؟ اتوں آواز آندی ہے، ثم ادعہن، ہک ہک دا ناں چا کے سݙ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ سئیاں تھیسی کیا؟ فرمایا سݙݨ تیݙا کم ہے، یأتینک سعیا، انہیں کوں ٹور کے اپݨے سرے نال ملا کے زندہ کر ݙیوݨ میں اللہ دا کم ہے۔ نعرۂ تکبیر، تاج و تخت ختم نبوت، شان صحابہ، شان اہل بیت، پیر سݙ مارے مور ادھر آ، ایݙوں خون اݙے ایݙے رلے، ایݙوں پر چوے اݙے رلے، آئے ہائے، ایݙوں رڳ چویے اݙے رلیے، سارے پکھیں دے جسم مکمل تھی ڳن، اپݨے اپݨے سریں دے نال آ کے لڳ ڳن۔ اللہ فرمیندے ݙیکھ گھدی، جیڑھا خدا انہیں پکھیں کوں مارݨ دے بعد زندہ کرݨ تے قادر ہے، انسانیت کوں مارݨ دے بعد دوبارہ زندہ کرݨ تے وی قادر ہے۔ ہک لفظ آکھو چا، تاکہ میں سمجھاں واقعی میری ڳالھ سمجھدے ٻیٹھے وے، موت و حیات دا مالک کون؟ اللہ۔ دوائی گھنݨ جائز ہے، شفا ݙیوݨ والا کون ہے؟ دعا منگواوݨا جائز ہے، شفا ݙیوݨ والا کون ہے؟ پاݨی پڑھاوݨ جائز ہے، شفا ݙیوݨ والا کون ہے؟ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ ایندا معنی سمجھاوݨ کیتے آہدا رہنا۔ اللہ فرمیندے، او دنیا والو، تساں پیندیاں چنڳے لڳدے وے، میں کلھا خدا ݙیندیاں چنڳا لڳدا۔ ذرا تھوڑا جیہا پچھتے ڄلو، نال والی ٻی آیت۔ رب دا قرآن آہدے، أو کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا۔ ہک اللہ دا بندہ ویندا پیا ہا، ݙٹھس وستی اڄڑی پئی ہے، چک ڈھٹھا پئے، دیواراں تلے، چھتاں تلے۔ آکھے، أنی یحیی ہذہ اللہ بعد موتہا۔ اللہ سئیاں، مارݨ دے بعد کیویں زندہ کریسیں؟ واہ میرا رب۔ اللہ سئیں آہدے، فأماتہ اللہ مئۃ عام۔ اللہ سئیں ہوں فقیر کوں 100 سال دی موت ݙے ݙتی ہے۔ اٹھیا ٻیٹھے 100 سال دے بعد، سوال پیا تھیندے، کم لبثت، چوکھا رہیں؟ آکھے ہک ݙینہہ یا ݙینہہ دا کجھ حصہ۔ ستا کتنی پیا ہا؟ 100۔ چھک کے، چھک کے۔ چھک، تاریخ دا کوڑ نہیں تے راوی دا ڈٹ نہیں، خدا دا قرآن ٻیٹھا پڑھدا۔ چھک کے ٻولو، کتنا ستا پیا ہا؟ کیا ٻیٹھا آہدے؟ معلوم نہیں، علم غیب خزانۂ خداوندی، اللہ دے سوا ڳجھے راز کوئی نہیں ڄاݨدا۔ اوویں میرے اپݨے ہیوے کہ ہݨ میرے نیڑے آ لڳے وے میری تقریر اچ۔ اساں ولییں دے در دے نوکر ہیسے۔ ٻہوں سارے ساتھی او ٻیٹھن جنہاں دا ایں گناہگار نال بیعت دا تعلق ہے۔ اساں اولیاء اللہ دے در دے نوکر ہیں، سچے ولی دے پیریں دی جتی ہووے، قرآن تے ہتھ رکھ کے ٻیٹھا آہداں، میں سر دا تاج بݨاوݨ کیتے تیار ہاں۔ سچے ولی دے پیریں دی مٹی ہووے، میں اکھیں دا سرمہ بݨاوݨ واسطے تیار ہاں۔ لیکن توں جو میکوں ولی ݙکھالیں ایجھاں، جیندی نہ شریعت دے مطابق سنت ہووے، نہ چال ہووے، نہ ڈھال ہووے، راضی تھیویں بھاویں ناراض تھیویں، ایجھیں پیریں دے بغیر میری گزر سڳدی ہے، مصطفیٰ دی شریعت دے بغیر نہیں گزر سڳدی۔ ہک ولی ہن، قرآن دا ذکر کریندے، اصحاب کہف انہیں کوں آکھیا ویندے، سچے ولی ہن، ویندے پن۔ بادشاہ اوں وقت دا مشرک۔ آہدے او میرے بت دے سامݨے سجدہ کرو، ورنہ مریساں، سزا ݙیساں۔ خوشامدی برآمدی قسم دے لوگ اوندی منشا پوری پئے کریندن، میرو ݙیکھ منا سوہݨا۔ یہ نہ کلے ٻڈھڑے کوں ٻہوں تکلیف ہے۔ ہاں، اللہ آرام ݙیسس۔ لیکن نظر دا لا علاج۔ ہاں۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ توجہ میری طرف بھائی۔ آہدے آؤ سجدہ کرو۔ خوشامدی برآمدی جان چھڑویندے پن۔ قرآن دے چند اللہ والے سامݨے کھڑ تھن۔ انہیں کوں بادشاہ ڳالھ سݨ، ربنا رب السماوات والارض، ساݙی پیشانی ہوں دے سامݨے جھکسی جئیں آسمان و زمین کوں پیدا کیتا۔ سبحان اللہ۔ آئینِ جواں مرداں حق گوئی و بے باکی، ارے اللہ کے شیروں کو آتی نہیں روباہی۔ اے ڈٹ ویندن اپݨے مشن دے اتے، جھکدے وکدے کائنی۔ کھڑ ڳئے کہ بادشاہ، جو تیرا دل آکھے توں کر، باقی اساں ہوندے ہیں۔ سبحان اللہ۔ اللہ دا قرآن دے ولی کھڑ کے آہدن، ربنا رب السماوات والارض۔ ٹائم کوں ݙیہداں، ڳالھیں کوں ݙیہداں۔ تھوڑا جیہا میرے نال ساتھ ݙیو ہا۔ سبحان اللہ۔ کھڑ ویندن۔ سبحان اللہ۔ جھکدے شکدے۔ سبحان اللہ۔ مفتی صاحب میرا ٻال ہے، استاد ہے سارے مدرسے دا، ترمذی شریف پڑھیندے۔ یعنی ترمذی پڑھاوݨ والا وݙا استاد ہے۔ اے میرا پتر ٻیٹھے مولوی خلیل، مدرسے دا استاد ہے درجہ قطب دا۔ اور او مولانا ٻیٹھن، اے شور کوٹ میں مدرسے تھی آیا، اتھوں دے شیخ الحدیث ہیں۔ اے عزیز ٻیٹھن، اے عالم ہیں۔ ایݙوں ٻئے علماء ٻہوں سارے الحمدللہ تشریف فرما ہن۔ قرآن کریم ایک مسئلہ بیان کریندے کہ فرعون موسیٰ علیہ السلام دا کرایا مقابلہ۔ میں ڳالھ جلدی پیا کرینداں تاکہ وقت بچے۔ موسیٰ علیہ السلام دا کرایا، اݙوں فرعون جادوگر سڄن، ایݙوں خدا دا پیغمبر تشریف گھن کے۔ یاد رکھو، نبی ݙرو نہیں ہوندا، نبی بزدل، نبی تقیے باز، نبی ڳالھ چھپاوݨ والا، قدرت رحمت والا ہتھ ہوندے خدا دا، او کہیں کولوں کیا ݙرے؟ موسیٰ علیہ السلام ونڄ کھڑن، انہیں اپݨیاں انتر منتر چھو کلنتر پڑھ کے رسیاں شسیاں وٹ کے قرآن دے تلے سٹن۔ ہر کہیں کوں نظردے نانگ ودن تھڑکدے۔ اللہ سئیاں میں کیا کراں؟ فرمایا عصا کوں سٹݨ تیݙا کم ہے تے رنگ ݙکھالݨ میݙا کم ہے۔ قرآن دے جلے حضرت موسیٰ علیہ السلام نے اپݨا عصا مبارک سٹے، تے علماء حضرات دی عصا ہی بڑا عجیب ہے حضرت موسیٰ دا۔ دریا تے لڳے راہ بݨا ݙیوے، پہاڑ تے لڳے چشمے جاری کر ݙیوے۔ تلے سٹے نانگ بݨ ڳئے۔ جتنی جادوگر کھڑے ہن، تہاکوں ایمان دا واسطہ ݙے کے پیا آہداں، میرے توجہ کریسو۔ جتنی جادوگر کھڑے ہن، سارے سر بسجود تھی ڳئن۔ انہیں کہیا، آمنا برب موسیٰ و ہارون۔ بھئی اساں موسیٰ تے موسیٰ دے رب تے ایمان گھن آئے ہیں۔ فقیرو، توجہ میرو۔ فرعون گھٻریج ڳئے۔ میں کہیا، کیوں کلمہ پڑھے وے؟ میں تہاکوں سزا ہی ݙیساں، ہتھ پیر کٹ ݙیساں، ولأصلبنکم علی جذوع النخل، کھجیں تے ٹنگ ݙیساں۔ اڑے جیڑھے نو مسلم ہن، جادوگر ہن، تے کلمہ موسیٰ سئیں دا پڑھے نے۔ انہاں آکھے، فرعون ڳالھ سݨ، تیرا جیڑھا دل آکھے توں کر، سزا ݙے، موسیٰ دا تعلق نہیں چھٹدا۔ تھوڑا جیہا ذہن کوں حاضر کریسو تے انشاءاللہ ڳالھ میری ݙاڈھی دماغ وچ ٹھا کریسو۔ انہیں کیا کہ جو دل آکھی کر، کلمہ نسے چھڑیندے، ساتھ نہیں چھڑدا موسیٰ دا۔ میں تیرے کولوں پچھدا ہاں، انہیں جادوگریں کوں چوکھی صحبت ملی ہئی موسیٰ سئیں دی۔ ایہو 5 منٹ مول صاحب، 10 منٹ، چلو ادھا گھنٹہ، من گھناں 1 گھنٹہ۔ سمجھاوݨا اے چاہناں، جنہیں لوکیں کوں موسیٰ کلیم دی صحبت گھنٹہ ملے، او جان ݙیندن، کلمہ نہیں چھڑیندے، نبی نہیں چھڑیندے۔ اور جنہیں اصحاب رسول کوں 23 سال صحبت مصطفیٰ دی ملی ہووے، او کیویں محمد کریم کوں چھوڑ سڳدے؟ نعرۂ تکبیر، تاج و تخت ختم نبوت، شان صحابہ، مقام صحابہ، عظمت صحابہ، کردار صحابہ، وفاداری صحابہ۔ میری یہ ڳالھ یاد رکھاہے۔ لیکن پہلے ڳالھ دا جواب ݙیو۔ اے بادشاہ جو آپس وچ اچے جھکے تھی پون، انہیں دے فیصلے کمی کٹاݨے آن کریسن؟ بادشاہ جو آخر کݙاہیں آپس وچ اچے جھکے تھی پون، انہیں دے فیصلے تیمار کٹاݨا کمیاں کریسی؟ بادشاہ دے فیصلے او آپ ٻہہ کے کریندن یا بادشاہ کریندن۔ جے تاریخ تے تیکوں کتھائیں صحابہ اچے جھکے ہک ٻئے نال تھیندے نظرن، ایندا فیصلہ لوط ابن یحییٰ جیسا ٹکے دا بندہ نہیں کر سڳدا۔ ایندا فیصلہ ابو مخنف جیسا بیکار بندہ نہیں کر سڳدا۔ ایندا فیصلہ کلبی و ابن کلبی نے نہیں کرݨی، جیندی قدر علماء دے نزدیک ٹکے دے برابر وی نہیں۔ اگر اے الجھ پوون، انہیں دے فیصلے مصطفیٰ دا پتر حسن آ کے کریسی۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ انہیں واسطے قرآن پڑھیا کرے، قرآن دے زمانے دے لوگ ہیں۔ میں ہاں تاریخ دے زمانے دا لوگ، بندہ، میرے واسطے کوئی ڳالھ کرݨی ہووے، تاریخ دا سہارا گھن۔ صحابہ تو او لوگ ہیں جیلے آسمان توں قرآن اتردا ہا، زمین تے مصطفیٰ دی زبان چوں حدیث نکلدی ہے۔ ہر ایک موضوع ہے مستقل۔ میرا ایک ذوق ہے اور میرا جنم ایک ایسی جھولی وچ تھئے جیں پوری زندگی اصحاب رسول دا دفاع کیتے۔ اے صحابہ نے جیڑھے، اے قیامت آلی مہار اعمال دے پلڑے وچ نہ تلسن۔ کن کھول کے سݨ۔ امام بخاری کولوں اعمال پچھے ویسن، نماز ݙکھا، روزہ ݙکھا، حج پیش کر، زکوٰۃ ݙے۔ مسلم آہسن اعمال ݙے، ابو داؤد آہسی اعمال ݙے۔ لیکن جیلے بلال آسی، ہݨ اعمال نہ، نسبت ݙکھا۔ یعنی پوری دنیا اعمال دے ترازو وچ تلسی، نبی دے یار نسبت دے ترازو وچ۔ سونے دا تولݨ دا ترازو ٻیا ہوندا رہندے، کوئلے دا ٻیا ہوندا رہندے۔ ہیرے ٻئے ترازو نال تلدے رہندن، لکڑ ٻئے ترازو نال تلدی رہندی ہے۔ توں میں قیامت آلی مہار اٹھسوں، اعمال دے پلڑے وچ تولے ویسوں۔ نبی دے یار اٹھسن، نسبت دے ترازو۔ والد دی ڳالھ کر کے میں کتے چلداں۔ میرے والد گرامی قدر شیخ المشائخ علامۃ الزماں حضرت علامہ دوست محمد قریشی سبق رحمت اللہ علیہ، ابا جی فرمیندے ہن، دنیا دے لکھاں غوث، قطب، ابدال، اوتاد، زہاد و عباد، ابرار و اخیار، اولیاء اللہ کٹھے تھیون، صحابی دی او ہک نگاہ دا مقابلہ نہیں کر سڳدے، جیں نگاہ نے حالت ایمان نال مصطفیٰ دے چہرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پروردگار عالم نے قرآن کریم دے اندر اصحاب کہف دا واقعہ بیان فرمایا۔ کھڑ ڳن فقیر، آہدن ربنا رب السماوات والارض۔ ساݙا رب او ہے جیڑھا آسمان و زمین دا رب ہے۔ ٻولو سبحان اللہ۔ ونڄو فقیرو، صلاح کرو۔ ٹردیاں ٹردیاں پڄ ڳن کہف دے غار دے اندر۔ رب نندر دی تھپکی چا ݙتی ہے، ستے رہ ڳئن جو مقدر ہا۔ قرآن فرمیندے اٹھی پن، میرے ݙیکھ، ہک ٻئے کولوں پچھدے پن، کم لبثتم، کتنا ریہے وے غار وچ؟ پچھݨ والے وی ولی، ݙسݨ والا خدا۔ ٻئے ولی پئے آہدن لبثنا یوما او بعض یوم، ہک ݙینہہ یا ݙینہہ دا کجھ حصہ۔ جیلے انہیں ݙینہہ دا ناں چاتے، اتوں قدرت مسکرا پئی اے، رحمت کولوں آواز آندے، فقیرو، ݙینہہ نی گزریا، ثلاثمائة سنین وازدادوا تسعا، 300 سال پورے گزر ڳن، چوتھی صدی دے 9 سال گزاری پئے وے۔ میں کہ قرآن تاں تھک ڳئے ہوسن، سم سم کے پاسے لڳ ڳئے ہوسن۔ دسمبر دی رات کوں میں سمداں، ول ول ݙیہداں یار، اڄاں ٹائم نہیں تھیا نماز دا۔ تے جیڑھے 309 سال ستن، تھک ڳئے ہوسن۔ قرآن آہدے کائنا کائنا، میرے ولی جو ہن، ونقلبهم ذات الیمین وذات الشمال، اپݨے ولییں دے رحمت نال پہلو میں آپ تبدیل کریندا رہ ڳیاں۔ ہݨ ٻولو کتنا ستے؟ آہدے کیا ٻیٹھن؟ ڳالھ ثابت تھئی نا، اللہ دے سوا عالم الغیب۔ پکڑ فقیرا، چار پرندے اللہ سئیاں پکڑی ٻیٹھاں۔ حضرت تشریف گھنن، میں ڳالھ مکیندا پیاں جلدی جلدی۔ کتنی پرندے پکڑے؟ ٻولو، ٻولو، ٻولو میرے نال۔ نمبر 1، نمبر 1 مور، نمبر 2 کوا، نمبر 3 مرغا، نمبر 4۔ ہݨ سوال اے ہے کہ اے چار پکھی کیوں پکڑن؟ پکھی تاں ٻئے وی ہن۔ بس اے نکتہ سمجھا کے میں اجازت گھنساں۔ ابراہیم علیہ السلام نے مور پکڑے، چیڑی نہیں پکڑی۔ ابراہیم علیہ السلام کوا پکڑے، ہل نہیں پکڑی۔ جناب ابراہیم علیہ السلام نے مرغا پکڑے، لالی نہیں پکڑی۔ حضرت نے کبوتر پکڑے، بطخ نہیں پکڑی۔ جتھاں ظاہری علوم رکھݨ والے دے عقل جواب ݙے ویندن، اتھاں دل والے فقیر رہنمائی کرن۔ حضرت پیرانِ پیر فرمیندن، اوندی وجہ اے ہئی کہ مور وچ ہوندے تکبر۔ میں گھر اپݨے مور رکھین، میکوں پتہ ہے جیلے پیل پیندن یا اکھیندے نچدن، اوں ویلے بس آپ کوں ݙیہدن، ٻیا دائیں بائیں نہیں ݙیہدے۔ آہدن شیر ویندا پیا ہا، تے دنیا پئی اوکوں ݙیکھے، تے او اپݨا سدھا ویندا پیا ہے۔ کہیں آکھیا وے شیر آ، ہر کوئی تیرو ݙیہدا پئے، توں کہیں کوں نہیں وی ݙیہدا۔ اوں آکھیا لوک ساکوں ݙیکھن یا اساں لوکیں کوں ݙیکھوں؟ تکبر ہا اوندا۔ تو مور اچ کیا ہوندے؟ تکبر۔ کاں اچ ہوندے حرص۔ پار شودا گبھا ٹکر دا چا کے نکلیا نہیں تے حضرت جھٹ مارے نہیں ہو گیا۔ کاں اچ کیا ہوندے؟ مرغے وچ ہوندی ہے شہوت۔ تے کبوتر اچ ہوندے انسان نال میل جول۔ مسجد ہووے تاں کبوتر، مندر ہووے تاں کبوتر، پراݨا اسٹیشن ہووے تاں کبوتر، وݙا گھر ہووے تاں کبوتر۔ ہݨ سبق یاد چا کرو، مور وچ، کوے وچ، مرغ وچ، کبوتر وچ۔ پیرانِ پیر فرمیندے، اللہ سئیں فرمائے، ابراہیم، انہیں پکھیں کوں ذبح کر۔ ظاہری طور تے چھری مور تے پئی چلدی ہے، اصل چھری تکبر تے چلدی پئی ہے۔ اللہ! ظاہری طور تے چھری مور تے چلدی پئی ہے، اصل چھری تکبر تے چلدی پئی ہے۔ ظاہری طور تے چھری کوے تے چلدی پئی، اصل چھری حرص تے چلدی پئی۔ ظاہری طور تے چھری مرغ تے چلدی پئی، اصل چھری شہوت پرستی تے چلدی پئی ہے۔ ظاہری طور تے چھری کبوتر تے چلدی پئی، اصل دنیاوی میل جول تے چلدی پئی۔ اللہ فرمائے، دل دا اطمینان چاہندیں، کرݨ دی شے ہے ذکر کر۔ اے چار حفاظتی چیزاں، انہیں کولوں بچ کے رہے۔ تکبر چھوڑ، حرص چھوڑ، شہوت پرستی چھوڑ، دنیا نال میل جول چھوڑ۔ اے چار کم چھوڑ کے ذکر کرݨا تیݙا کم ہے تے تیݙے دل کوں مطمئن کرݨا میں اللہ دا کم۔